وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان، معاون رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دلربا منصوری با ساکنان و کارمندان طبی بیمارخانه شهری رقم 1 شهر خوجند ملاقات نمود. در واخور نقطه‌های مهم پیام امساله پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با مجلس عالی مورد محاکمه و بررسی قرار گرفت. اطلاع داده شد که در پیام نوبتی رهبری دولت اساساً نشان دهنده‌های 5 سال اخیر مورد تحلیل قرار گرفت. گفته شد که در 5 سال اخیر تأثیر منفی برخورد گیوسیاسی، نزاع‌های تجارتی، پنه‌شوی بیماری‌های سرایتی، اینچنین پیامدهای تغییریابی اقلیم به اقتصاد کشورهای جهان شدت یافته، یراقناک‌شوی با شتاب و آغاز مرحله جنگ سرد باعث خلل‌دار شدن نظام مناسبت‌های اقتصادی و تجارتی بین دولت‌ها و به وقوع آمدن بحران جهانی اقتصادی گردید. بخصوص سال 2022 تحریم‌های اقتصادی و تجارتی وسعت گرفته، زنجیره‌های موجوده تأمینات مال و محصولات کنده شدند. استحصال محصولات کاهش یافت و نرخ‌ها مخصوصاً نرخ مواد غذایی به طور بی‌سابقه بالا رفتند. پیشگوی معظم ملت ضمن تحلیل واقعی اوید برآمدهای منطقوی و بین‌المللی و تفسیر جایگاه تاجیکستان در جهان معاصر، وضعیت رشد اقتصادی و اصلاحات نظام مالیوی کشور، مسئله‌ها و دورنمای رشد ساحه‌های صنعت و صاحبکاری در مملکت، دستاوردها و دورنمای سیاست اجتماعی دولت، سطح نیکوحوالی خلق، مسئله‌های تحکیم جامعه حقوق‌بنیاد و تأمین امنیت ملی در شرایط معاصر، واردشوی تاجیکستان و مرحله نوی رشد و وظیفه‌ها برای آینده سخن کردند. مورد به ذکر است که در نتیجه تطبیق عملی برنامه و استراتژی‌های دولتی در دوران صاحب استقلالی 900,000 جای کاری تأسیس داده شد. این تدبیر امکانیت فراهم آورد که درآمد کلی اهالی از 41 میلیارد سومانی سال 2018 و 87 میلیارد سومانی در سال 2022 رسانیده شد، یعنی 2.1 برابر زیاد گردید. وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دلربا منصوری تاکید داشت که توجه حکومت کشور به همه ساحه‌های خواجگی خلق از جمله تندرستی و معارف همیشه در مد اول قرار دارد. حالا شماری مؤسسه‌های تندرستی مملکت نسبت به سال 1991 قریب 2 برابر زیاد گردیده به 5116 و کارمندانش باشد به 79,000 نفر رسیده است. دوام 4 سال اخیر به جمهوری تاجیکستان 200 نامگاه تجهیزات معاصر طبی در حجم بیش از 1 میلیارد سومانی وارد گردید که وابستگی اهالی را برای معالجه در خارج کاهش داده است. یکی از نقطه‌های محوری پیام را تحلیل وضع واقعی ساحه تندرستی تشکیل می‌دهد. زیرا سالمی هر فرد پیش از همه سالمی جامعه محسوب می‌شود. همه ما خوب می‌دانیم که در فاصله نزدیک به 31 سال صاحب استقلالی در سیاست خردمندانه رهبر دولت ساحه معارف و تندرستی جایگاهی خاصه دارد. ضمن تحلیل ساحه پیشوای معظم ملت ذکر داشتند که اگر تا سال 1991 یعنی در 70 سال زمان گذشته در مملکت همگی 2862 مؤسسه و انشاءاتی با 52,800 نفر کارمند فعالیت داشته باشد. پس در دوران صاحب استقلالی خصوصا در 25 سال اخیر 2827 مؤسسه و انشاءات ساخته و استفاده داده شد. در ملاقات بجز از وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در ولایت سوخت ظفر اسماعیل زاده و معاون رئیس شهر خوجند فیروزه نورالله زاده اشتراک نموده دایر به نقطه‌های مهم پیام فکر و عقیده خود را بیان داشتند. تاکید گردید که در سال 2022 190,000 جای کاری نو تأسیس داده شد که به بهتر گردیدن وضع شغل اهالی در کشور مساعدت نمود. حجم عمومی خراجات بودجه دولتی باشد به ساحه‌های
иҷтимоӣ аз 9.1 миллиард сомонӣ соли 2018 то 14.7 миллиард сомонӣ дар соли 2022 ё 62% зиёд гардид. Дар 5 соли охир танҳо барои рушди соҳаҳои маориф ва тандурустӣ 36 миллиард сомонӣ равона гардида, ҳиссаи маблағгузории соҳаҳои иҷтимоӣ дар ҳаҷми умумии хароҷоти бюджети давлатӣ 44%-ро ташкил намуд. дар ҳар як паём асабиён ки маърифии муҳими сиёсӣ аст, намояндагони тамоми дипломатии давлатҳои хориҷа иштирок мекунанд. Ба паёми имсола чиқдре ки муаллимаи азиз гуфтанд, давоми мантиқи паёмҳо буд ва як ҷои муайянаш ҳамин буд ки агар дар паёмҳои гузашта сарвари давлат бо солҳои аввали соҳиби истиқлолӣ, бо 10 соли пеш, бо соли 2000 ки тинҷии оромӣ дар Тоҷикистони мо шуду, натиҷаи ҳама пешравиҳо вобаста ба амну суботи кишвар аст, муқоиса мекарда бошанд, дар ин паёмашон фаъолияти 5-соларо муқоиса карданд. аз соли 2018 то соли 2022. ҳамчунин зимни мулоқот гуфта шуд ки дар давраи зикршуда аз ҳисоби ҳамаи сарчашмаҳои маблағгузорӣ 842 бинои муассисаи таълимӣ барои 382 000 хонанда, аз ҷумла дар соли 2022 190 бинои таълимӣ барои 87 000 хонанда сохта ба истифода дода шудааст. гузориши Фарзона Шамсиева, Наимҷон Аюбов барои барномаи иттилоотии Хабар.